وصلك كبيرك انت واشفتا مو كمل أرعدو بفتحو بصمرو ويتا قبل دجنات كافيسكا تعردا كبدو حصر دوكيومنتاري نأوانا وكونتات اتقلت أوانا وكونتات حوحاتن حبرات هاجراتن أمريكان معراباويانن قرن أفريقان روسيا كندي أرستات حدث فيلم فتفت زرستا بدراسة جازيتنيان كوميديان ستالينن كند تواسعي جنرال مقبي موصل معصو بوغن السودان تراي يزلو اتبل حوحات اتصوان كبان بزي فنتي سخوت ختبل النريو قدم مروخات إرتراويان وانا وكنتات وحات اتخبيد نوتصو خوينوا زلو اب الساعات زي اتبشنق وسناسن دفعت إرترا بيلو نشرارو قصو زنبي سراويت إثيوبيا هلواتو تفلت بزي مخالا سنع زينا فتيرا عصر أس خمس حزا اتلمود حاسوتان هزبان سراويتان نت لامسيا زي بالفوسط أنطو كتنزحلو زغنيت هزبي حجي بجهدوك توصو جميرادا مروخات إرتراوان تباهيلهم قريبهم زلو بزعبو اندما كنده سسينا اتزحزن دحرز ساساي زوريا كينات مولعا او وصا زركبو دياسبورا حزبا مبصحتهم كبدهم حقيفهم زنبعو بزح كليوم بحمام شكورن دم بزحن استعزرو كليوم تسفا زغروت ولدي حاسوت مرحت ويانا متصوار زسانو تري الوشت او نوصي جميرو مهلاو بقلقلا شنخات مراقب بزحان نعزفو زلناي بفلاي نتل مسكين سراوي تقراي بحلفتم زوردو زلو قفعي زبلع زي بلو كنسو ستن زخدن زي بلو تايتو وديو كم أمتس أوديا زأتوت إيراب كابنا بنكبل بناي بسطو تيت ستهاريمو خودق بتميت كعلوهم كله بقوع شبتتات هوت جميرو مهلاو أبز مرخب بزهان وزح سبز عزفو زلو تلقيتي بحق منقستي إرتران هزبن كابتي أسرت وزلو نجر انتلو ببقو اوانو نحاسف ويانا نقلعي ما بالو تقراي زغانا كلن تقراي زي وادق دغين بالوابتي قبل يا راي سلطان حمشان سامي عادي سمع سلطان حمشان سلطان حمشان سمعنا لهذا سلطان حمشان وي تقراي كوينو نتقراي زي وادق تهلي بالوابتي يسيب لك الله بلم بتيس بلم سمزو ورسلو بلم بتيس بلم بسم الله بلم زي كايد لك الله بلم سنا فاهم وحنا حتى رجعك هذا بالعلي هو منيرو لا يبرهان بجع معاس كوينا نعرار طفتيرنا نحنا سلام يخون زبلي وفتاوي زي طعمه من الحصاوي سلامهم بس حق يلعلن حزب يدحم زبل باندا يلن نعرر رايت ولدنا نعرر رايت فترنا نعرر رايت ولدنا نعرر رايت فترنا نعرر
نزمك حاسة تباهلون بغازتنيان كوميديان ستالين حانت حداس فيلم فتفت بالزر استا دوكمنتر أبداليو زرقح مهلاو أبز أرب أوان كنعزب سنحينينا والوات يمانا يتسقى ما يكالا تمليو أودي فتفت كويس يملتك هذا لا تعرقي فتفت يملتك هلا فتفت هو حد أبز عزي اتخرخبو صنح رديئت بمسمر عفر أبيلو زأتو زنبرا مولو بمولو إيو تقاريسو أبتا زلاتا توسختا خوينوو اترم سرحتنيات ناي رديئتون نزي زنبرا خونتات بمغنزاب ببحادة وطيوم مخاينوم نعدكن سنكن كوينن سراويت كمالارسا يرأياد اللهم بر السوم حالواتهم أبي مهلاو كسافجون زفلت نگر يلل أتخلو مسنابئنا نخدو أتخلو مسنابئنا نخدو نابئنا نخدو كاب طفأتا زيت الرم حوحات سبقاو معبلا وافرا كاب زنقاسو كساب زعابيو ناب كينات بمئتاو دوبات ناي السودان فانتيسو نخوات خبل آلاف من إسيات تقراي زقبر زلو شفراي تثبيتو كابت بسامر زفلت سراويت يماناي كنفز حازة سودان زمدبرو نمسمر حمران برخاتن كبت يخين يرو كم حسن تصفي المستملسون أبدوم إثيوبيان سودان كوينو نسراويت هوحات بهانك أو تازاق أمزلو جفراس أمري هوحات يمتصدو يخون دوس بوابيلو يدمسسدو يخون بمبال بجنكت ترابيسو زبزلو سراويتيو أتخلو مسنابئنا نخدو أتخلو مسنابئنا نخدو نابئنا نخدو أب ساعد زي إذا سالستي خيل صنحة كنتات اتحير ربرب اقبر اللو الصنحة بقنبار واللويو هو حد زي تأدنا كسارة قد إمو زبلون بنشتات قوتو صنحة ميام جنتاون بنتسارو نتحابرتها إثيوبيا زقل بس حابرتها السريحة نساكم تعاوتت بمثال مروخات ناي زحالفون زلون أخاخبا يعوتها اللخو ختبل دمساخ تسمع رئينا إنا نتخونتات تنكور نمقبارو زيادة رعدن مفتار كساب مسمر مقالة زلو جنبارات حيال مكلخالن ربن بمفتار أنفت كلووت أطفال تحاسبة نتخونتات جن بخمس زخت من أين برد نتحدى انت عطوة نتحدى باب زخفت قد نبرد ويانا تبعلا زأقولو تحاول متفقو تسائنا كتلب ربلون كلاون نعزبنا زلنا راسي عوادة تاز كل مسواتي واي راسي عوادة تاز كل مسواتي يمان تسقام كبلو لعلى تحتي زخوني زي كنا ما مغنايتي فحاج انقرح كبلو كم دك ذاتي سميت مرحته ويانا انتايو نهزبون سراوت نزدنقص لبزي تعدلهم وحلالهم مخانو دما مقابروم نعالم زدن تصوخينو دما يركب كاندت حاتاتنا يزقو داي معراباويان اتوم بسم رديئتي لهم زأتو تكالات أكالت حوحات فتقرو كينات مقبتون أواقات منبارهم زملاحبتو بسم رديئت أتصوار النعطغو مشرارفي ترى جنزب النعدلة نداري نشطن نعدلة تفلاليو مرخبي رديثات زعطغن انتغينو إذ زوبازي كميلي إمو كبوغ خعرف بسم ودب حورات زنقت نقدي حوحات نبرب حاختو علم كلا ساب 500 مليون زخمون داري كابكازن أوتيو كوسرن كلو ودب حورات حقرات نيمسل حدا سمون تزاريهم دمتصم بدحريو أطفئهم أتخلو مسنابئنا نخدو أتخلو مسنابئنا نخدو نابئنا نخدو راسي عوادة حزب تግራይ بمسارته اتقند صلايو من مخانو كسب حجون كلليو اي كالا مخنياتو اتبوش تزلو نعوز بلعن زحرجن زطفئن اتبدك زلو دما تماسالي عنوت ابلع ليو زبصح زلو ودو حبرات هاجراتن معرباوانن كمون تكالاتن ريديت
እቲ ትንፋስ ንሕወሓት ዘርእዩ ተመሲሎም ኩናት ንኸይዕርፍ ኣብ ዞባዚ ዝውልዑ ዘለዉ ክንሶም ንህዝቢ ትግራይ ንኽጸነት ከቢድ መስርሕ ዝሓዙ ኣካላት ድማ ኣብ ነብሲ ወከፍ ሰልፍታት ሕወሓት እዞም ኣብ ዲያስፖራ ንሪኦም ዘለና ብፍላይ ኣብ ዓዲ እንግሊዝን ብራስለስን ዘለዎ መደብራት ነዚ ዕላማ ዝቖመ ብዲያስፖራ ጁንታውያን ዝምራሕ ውድብ ሓደ ካብቲ ንብርሰት ንህዝቢ ትግራይ ዝተለዓለ እዩ። ብጥረ ገንዘብ ተኸፊሎም ዘንበድብዱ ከም በዓል ማርቲን ፕላውንትን ካልኦት ኣፍሪቃውያን ጻዕዱን ተኸፊሎም ተጊሆም ክሰርሑ ኣብዚ መስርሕ እዚ ንዕዘብ ኣለና። እዚ ንህዝቢ ትግራይ የርብሕ ዶ? ዕላማ እዞም ሰባት ትንፋስ ንሕወሓት ንኽንደይ ግዜ ክጸንሕ ይኽእል ዝህንድሱን ዝግምቱን እዮም። ብመንገዶም ኣቢሉ ናብ ምዕራባውያን ኣሜሪካ ዝኸይድ ሓበሬታ ወያነ ኣብቂዓያ ኢሎም 4 ነጥቢ ገይሮም ዘስምሩሉ ውሳነ ክሳብ ዝበጽሑ ዝከኣሎም ደገፍ እናገበሩ ድማ ሬሳ ኸበራብሩ ክጽዕሩ ንሪኦም ኣለና። نعرر رايت ولدنا نعرر نعرر رايت فترنا نعرر نعرر رايت ولدنا نعرر ከመይሲ እቲ ሳሳይ ዙርያዊ ቅድሚ ምጅማሩ ንሓሙሽተ ኣዋርሒ ዝኣክል ድምፂ ማጥፊኦም ዝጸንሑ ምዕራባውያን ወያነ ካብ ባህር ዳር ምምላሶም ኣዲስ ኣበባ ንኸይተኣቱ ምግባሮም ኣብ ዝሓለፈ ግዜ ካልኣይ ውግእ ዝነበረሉ ድሌት ኣሜሪካ እኳ እንተነበረ እታ ኣገልጋሊትን ኣሳሳይት ኣሜሪካ ምዕራባውያን ኮይና ትምዝዝ ሃገር መን ምዃና ንጹር ሓበሬታ ዘይምርካቦም እዩ ነይሩ። ረብሓ ኣሜሪካንን ምዕራባውያን ኣብ ኢትዮጵያ ካብ ኮነ ረብሕኦም ሕወሓት ናብ ስልጣን መጺኣ እንትርፎ ዕንወትን ክሳራን ረብሓ ስለ ዘየብላ ኣሚቶም ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ ኣሕመድ መሸማገሊ ረቑሒታት ሂቦም ምስ መራሒ ኬንያ ሩታ ኬንያታን ሱዳንን ግብፅን እናሸማጊሎም بربح أمريكا كعصوص تحسب مزجب بسنك تري المرقة إيرتران سومالن كسمر دما إيكال هو حد السلام دردر نأبا سانجو إتالي لنا أمنتي أبعلي كينيا ترايو كينيا أب كينيا خيري زشمقل كتب لنك لا اتبحو حد زغنزو إيرو كينياتا أحد النتن سلامن كرنا أفريقيا زي من مرح كينيا عند أساسي أمريكا بمخان أنصار روسيا مرقة زحازة أب ساعتون أمريكان هو حتى العل أمنت يحضرنا بمنبرا ويانا نزا أمينا دما بتناي سلام دردر ويوعل أب كينيان خخون مرسد مايك هامر لأوف كند مبراك أفريقيا تلا آخ أمريكا أبز سعزي إثيوبيا إذا كابزخوين عزيق تسحب اللوا إرتراون إذا تأتو يبلام كبولن كله نسامنتات زأكل دمسو تفيئو نزخوين عزيب معدو كينو كعزب بمسنحو زيادة تحلق بمثال نسب أو هلكيتن عنوتن كيبت سيحز بمبال هناك دو كبولا اللوا كبولن كله قبل على إثيوبيا إذا أتوب زي تفلت عينات كبير إجدان كسعب الله مخانون بزاف فرارح عينت ملكة مجلسات مس استفر اليوم أكن زينا كهب نعزب لنا إذا بعصر شموتن حساس جمر خوينات زي تقدن عنوتن موتن كساران أخذتيلو نسمونات معربوان يفونا أمريكا دمسمات في أمتم مبالهم سرقعنا إثيوبيا زحازو 5 لون كله بزي مخنياتنا ينبر زي نفسو زخاء لدراما ينير التخينات بعلاتهم كم تجمروا نيمسل كم تسقطون زأكل برتن عدك الندارز سلزحبو بعوض حوحات لو يزازم يخون زبل تثبيت ينيروا خوينو جن نجارات الجماعة المسجمرة كم عملهم زتفق سب مستفقة آلاف نصحان زيجاتن هتساومتن من أسياتن مسحالكو تدناجز خمسلو داويت كدقمو قبل على ذكرنا أفريقيا دما حج أوعتهم جميرهم نريم لنا بحمل عسران شدشتن لوخ مبراق أفريقيا مايك هامر مثل أوقات معرباوያን ናብ ትግራይ በጭሕኒ ርዩ ህወሓት ኣብ ሰዓት እውን ኩናት ከም ትጅምር ገሊፅ ኣመንበራ ኣብ ዝሃቦ ቃለ መሕተት ምስ ጋዜጠኛ ቀርኒ ኣፍሪቃ ብኢንተርኔት ኣቢሉን ገሊፁ ነይሩ እሞ ስለምንታይ ደኣ
ቅድሚ ዝኣገረ ኩናት ምጅማሩ እንዳፈለጠ ህወሓቱን ከም ትጅምር እናጠንቀቐቶን ከላ ህወሓት ፀቕጢ ፈጢርካ ኩናት ከይግበር ደው ክተብልውን ዝገበሮ ፈተና ከምዘየለ ዝሃቦ መግለፂ እውን ከምዘየለ ኢና ንዕዘብ ዘለና እቲ ሰብን ነዋትን ዘብርስ መዕነዊ ዝኾነ ኩናት ሳዕሜኑ ድዩ ዘይተረድኦም ነይሩ ኮይኑስ ዶስ ብድሕሪኡ ካልእ ኣጀንዳ ወይ ዝተሓብአ ድሕሪ መጋረጃ ገለ ምስጢር ከም ዝነበረ ድማ ይበርሃልካ أتخلو مسنابئنا نخدو أتخلو مسنابئنا نخدو نابئنا نخدو راسي عنوان ድሕሪ ፑቲን عينتو ገሊጹ ድምፂ ኣፍሪቃውያን ብልቡ ክቕበል ምስ ጀመረ ጽልዋ ምዕራባውያን ኣሜሪካን ካብ መዓልቲ ናብ መዓልቲ እናወሰኸ ኸይድ ኣሎ ዝያዳ ኩሉ ዝምድና ቱርክን ኢትዮጵያ ዘይተዋሓጠለን ምዕራባውያን ዕውር ዶ ንዕውር መርሑ እዩ ክብላ ድማ ኣብ ዝተፈላለየ ማእከን ዜናታት ትሕምሕም ክብላ ንዕዘብ ኣለና ሕብረት ኤውሮጳ ብግዲኡ ኣፉ መሊኡ ንትግራይ ከም ሃገር ክጽውዓን ተራእዩ መንግስቲ ኢትዮጵያ እውን ብወገኑ ብህፁፅ ነዚ ጉዳይ እዚ ምእረምታ ክግብረሉ ፃውዒቱ እንተቐረበ ማዕረኽ እንዴት ተሰማዓነት ክህልዎ ግን ኣብ ቀጻሊ ንሪኦ መስርሕ እዩ ኣብ ዝሓለፉ ግዜያት ኣብ ሃገረ ስዊዘርላንድ ጀኔቭ ሕብረት ኤውሮጳ መበል 51 ዓመቱ ቤት ምኽሪ ሰብኣዊ መሰላት ዋዕላ ባይቶ ኣካይዱ ነይሩ እዩ ኣብቲ ዋዕላቲ ወኪል ሕብረት ኤውሮጳን ልኡኽ ሕብራት ሃገራትን ኣምባሳደር ኣብ ጀኔቭ ሎተ ኩንድሰን ኣብ ዝስማዓቶ መደረ እቲ ኣብ ወርሒ መስከረም ዕለት 12/2015 ብሕቡራት መንግስታት ዝተገበረ መጽናዕቲ ብዛዕባ ሰብኣዊ መሰላት ብዝብል ኣተኩሮ ኣብ ልዕሊ መንግስቲ ኢትዮጵያ መንግስቲ ትግራይ ነቲ ሕቡራት ኣፍሪቃ ዝገብሮ ናይ ሰላም ዘተ ምቕባሉ ከም መርኣያ ጽቡቕ ነገር እዩ ዝሕጉስ እዩ ብምባል ገለጸት ነዚ መልሲ ዝሃበ ድማ ኣብ ሰዓቱ ወኪል ልኡኽ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ጀኔቭ ኣምባሳደር ዘነበ ከበደ መንግስቲ ትግራይ ኢልካ ምጽዋዕ ኣቲ መግለፂውን ንጹር ኣይኮነን ነዚ ጉዳይ ሕቡራት መንግስታት ብግቡእ ተረዲኡ ህፁፅ መልሲ ንደልለና ብምባል መጎተ ኣቕሪቡ እቲ ጸውታ ምዕራባውያን ኣውዲካ ምሕላፍ ኣብ ክንዲ ሕወሓት ኮይና ደጊም ንምዕራባውያን ኣሜሪካን ክትሳሰት ትኽእል ሃገር መን እያ መን ከ ከምኣ ዝበለ ዕሱብን ልኽሙኛ ክርከብ ከኣል እዚ እቲ ቀንዲ ጸወታ መጽናዕቲ FBI ይኹን CIA መርበባቶም ካብ ውሽጢ ኢትዮጵያን ጁባን ኬንያን ሱዳንን ግብፅን ኮይኖም ሓያሎ ዓመታት ናብዛ ተበፂሓ ዘላ ፖላታ ንኽበፅሑ ብስውር መጽናዕቲ ዘሰላስልዎ ዝነበረ ናብዚ ነጥቢ እዚ ሎሚ ተበፂሕዎ ዘሎ መድረኽ ሓድሕደም ምፍሳስ ኣማኢት ኣማእዘንትን ወሰንቲ ዝተባህሉ ሰባት እናቐንጸሉ እዮም ናብዚ ደረጃ ዝበፂሖም ካብዚ ግዳይ እዚ ሓራ ኮይና ዝወፀት ሃገረ ኤርትራ እያ ካልእ ቀዳሚት ሃገር ንኸይትፍጠር እውን ዕንቅፋት ኮይናቶም ዝጸንሐትን ኤርትራ ሓሳብ ህዝባዊ ግንባር ልዕሊ እተን ዝዓበያ ሃገራት ዝሓንጠፅኦም መደባት ኣፊሱ ብርእሰ ምርኮሳት ዝሰርሕ ውድብ ከም ምዃኑ ሓሊፍ ድማ ጽልዋ ብምፍጣሩ ንምዕራባውያን ይኹን ኣሜሪካውያን ዘሻቐለ መስርሕ እዩ ኣርዓዶም ብፈትሖም ብጸምኦም ይተግብር ደጀናት ካብ ሒዝካ ተዓርዳ ከብዶም ኣርዓዶም ብፈትሖም ብጸምኦም ይተግብር ደጀናት ካብ ሒዝካ ተዓርዳ እታ ሰፈር ሕወሓት ሒዛ ንምዕራባውያንን ኣሜሪካን ከተሳሲ ከም ካልኣይ ተሓዚኣ ዝጸንዐት ሃገር ድሕሪ ኡሩ ኬንያታ መራሒ ኬንያ ምእላዩ ዘይተጸበይዎ መርድእ ብምንባሩ ምምጻእ ዊልያም ሩቶ መስርሕ ጸወታ ከም ዝቐየሮ ኣብ ኢድ ሩስያ ምውዳቑን ዕምቆት ዘለዎ ዝብድና ቀዳማይ ሚኒስትር ዶክተር ኣብይ ኣሕመድን ዊልያም ሩቶን ንሕወሓት ሓናቒ ንኣሜሪካ ቀዛፊ ሕማም እዩ ኮይኑ ዊልያም ሩቶ ጉዕዝኡ ብትብዓት ይፈልዩ ምስ ኢትዮጵያን መሻርክታን ብልቢ ክሰርሕ ይደሊ ምባሉ ንኤርትራ ዘነጻጸረ ብምንባሩ ንዳዲ ካብ ሩስያ ክዕድግ ውዕል ምግባሩን ቃና ዓለም ዘቐየረን ናብዚ ሳልሳይ ዙር ኩናት ወያነ ደፊኡ ዘእተወ ከይኮነውን ኣይተርፍን ምኽንያቱ
ድፍረት ሕቡራት ሃገራትን መንግስታት ኤውሮጳ ግብረ መልሲ ናይ ዝሽርሕ እዚ ኣብ ማእኸል ባይቶ ሕቡራት ሃገራት ክሳብ መንግስቲ ትግራይ ኢልካ ምጽዋዕ ዘብጽሐ ሓለፍታ ምንባሩ እዩ። ካብ ዞባ ቀርና ኣፍሪቃ ኣየነይቲ ሃገር እያ ንምዕራባውያንን ኣሜሪካን ኣገልጋሊት ክትከውን? መን ያኸ እታ ፍሉይ ሓዳስ ውላድ ከልቢ ኣሜሪካ ትኸውን? መን ያኸ ካብተን ተሓርየን ዘለዋ ሃገራት ብጀካ ኤርትራ ጸቕቲ ምዕራባውያንን ኣሜሪካን በዲሃ ትወፅእ ወይ እውን ተረሚሳ እትንብርከኽ? እዚ ብሕጂ ዝርአ ኣብ ቀሜና ዘሎ መድረኽ እዩ። ጸወታ ኣሜሪካ ከምቲ ወትር እትገብሮ ኣብ ካልኦት ሃገራት ይፍጽሞ ምስ ዝሓየለ ደው ምባል ስለ ትፈቱ ኣብ መወዳእታ ምስ ዶክተር ኣብይ ኣሕመድ ብምዃን ንወያነ ኣጥፊኣ ብመንገዲ ኢትዮጵያ ኣቢላ ሓድሽ ኣሳሳይት ወይ ድማ ሓዳሽ ናታ ከልቢ ብምፍጣር ሓድሽ ምህዞ ኣሜሪካ ኮይኑ ነዚ መድረኽ ድማ ሓያል ንቕሓትን ብድሆን እዩ ዘድልዮ። نعرر رايت ولدنا نعرر نعرر رايت فطرنا نعرر نعرر رايت ولدنا نعرر نعرر رايت فطرنا نعرر حرة بقى بالوات يمانا يتسقى يقالا تمليو اودي فتفت كوي زملتك هذا لا تعركي فتفت يملتك هلا فتفت زرستا حداس فيلم ወይ ሓዳስ ዶኩሜንታሪ ብጋዜጠኛ ኮሜዲያን ስታሊን ቀንዲ ተዋሳኢ ጀነራል ምግበይ ዝቐረበት ኮሜዲያዊት ኣብ ዘቕረባ እዋን ክንርኢ ጽኒሕና ኢና። ኣብ ውሽጢ ትግራይ ዝነበረ ጋዜጠኛ ፍጹም ምስ ሚድያ ትግራይ ዝሰርሕ ዝነበረ ጋዜጠኛ ኢዱ ናብ ሰራዊት ኣብይ ሂቡሎ እቲ ዝህቦ ብዛዕባ እቲ ዘሎ ኩነታት ህሉ ኩነታት እንታይ ከም ዝመስል እስከ ሓቢርና ንተዓዘብ። ውጊያ ጀመረብን ተከፈተብን የሚል የውሸት ፕሮፓጋንዳ እየነፉ ራሳቸው እንደጀመሩ እኔ አውቃለሁ። መጀመሪያ በቆቦ ነው። ቆቦ ራሳቸው እንዳነሱ አውቃለሁ። ውግ ኣብ ልዕሊና ተኸፊቱ ብምባል ናይ ሓሶት ፕሮፓጋንዳ እንዳገበሩ ባዕሎም ነቲ ኩናት ከም ዝጀመሮ ኣነ ባዕለይ እፈልጥ እየ። እቲ ኩናት ብወገን ቆቦ እዮም ጀሚሮሞ ባዕሎም ሳይነኩ ተነክተናል ብለው ውጊያ ነሱት የዓለም ህዝብ እንዲያውቅና ምክንያታዊ ቢስ እንትን እንዲያርግ ከይተተንከፉ ተተንኪፍና ኢሎም ነቲ ኩናት ባዕሎም ከም ዝጀመሮ እፈልጥ እየ። እዚ ድማ ትርጉም ንክህልዎ ዓለም ድማ ንኽትምስክረሎም እዩ ነይሩ። ግን እዚ ክትሪኦ ከለኻ ብሓደ ወገን እውን ትርጉም ዘለዎ ኣይኮነን። እቲ ህዝቢ እውን እዚ ተረዲእዎ እዩ። ራሳቸው ጀምሮ ራሳቸው ይጮሃሉ። ምክንያቱ ውጊያ እንደሚሸነፉ ያውቃሉ። በዚህም እቲ ዝገርም ሕጂ ኣብ ሰዓት እዚ እቲ ዝእው ዘሎ እሳቶም እዮም። بعلم جمرتي بعلم دما يقوي له ገደነው እንጂ ወዳድ ለሚወጣ ያለ የትም ልደበቅ አይችልም። የትም አገር ልትደብቀው እናቱ ልትደብቀው ብትፈልግም የት አትደብቀው። ምክንያቱ ከነሱ መነጽር ውጭ አለ ደግሞ በኔትወርክ ይታስ እቶም መንእሰያት ክሕቡን ተደለዩን ምሕብ እየብሎም ናብ ዝኸደውን የብሎም ተገዲዶም ዝኣቱ ደለው ወላዲቱ ኣድዩ ሆኑ ክትሓብኦን ተደለለትን ኣብያ ክትሓብኦ ሓደ እዋን ቦታ ወይ ዞባ ቀይሮም ዝተቐመጡ ስድራ ቤት ከይዶም በጽሕሞም ምክንያቱ ንስ ኩሉ ዝኣሰረ ኔትወርክን መን ኣበይ ከም ዘሎ ወድመን ምስ መን ከም ዝኸደ መን ናበይ ቦታ ከም ዝቐየረ ኩሉ ምትእስሳር ኣለዎ። ስለዚ ካብ ዓይኖም ክትሃድምን ኣይትኽእልን ኢኻ። ተገዶ ነው ያለ ወጣቱ አሁን እየሆነ ያለው ከኋላ ከተመለሰ ገዳይ ቡድን አለ። ግንባር በለው የሚል አመራር አለ። ለትግራይ ያልሆነ እስከመቼ በለው ዝም ብለ ግንባር ወደ ኋላ እንዳይመለስ ወጣቱ ያርገፋ ያለ በአብዛኛው በመከላከያ ሰራዊት ሳይሆን በራሳቸው በእነዚህ አመራሮች ነው። እዚ ዝሕዝን ሕጂ እቲ መንእሰይ ኣብ ሕማቅ ኩነታት ዘሎ ካብቲ ኩናት ክሃድም እንተበለውን ክሃድም ኣይክእልን እዩ። እንድሕር ሃዲሙውን ብድሕሪት ኮይኖም ሓደ ናይ ስኳዳ ግሩፕ ዝበሃለው ንዝሃደሙ ዝርሽኑ ኣለዉ። ስለዚ እዚ ዝኸፍአ እዩ ዘሎ። ኣብዚ ሰዓት እዚ እቲ መንእሰይ ኣብ ሕማቅ ኩነታት ከም ዘሎ ክገለጽ ፈቱ። ካብዚ ዝኸፍአ ኩነታት እውን የለን።
መብዛሕትኡ እቲ ዝመውት መንእሰይ ካብቲ ብመከላኸያ ዝቕተል ኣብቲ ኹናት ባዕሎም ዝቐትልዎ በዝሕ ካብ ኲናት ተሃዲሙ በሎ ኣብ ግንባሩ ዝብል እውን ሓደ ግሩፕ ዝተናድአ ኣሎ ምኽንያቱ ንትግራይ ሎሚ ዘይኮነስ መዓስ ይኽኸውን ብምባል እዚ ዓይነት መፈክር ብምፍካር ድማ ነቲ መንእሰይ ባዕሎም እዮም ዝቐትልዎ በሎም ብጥይት በልዎም በሎም ከም ዝወርድ ዘሎ በልዎም ብጥይት በሎም በልዎም በሎም ዘይካየድለካ ኣለኹ በልዎም በሎም ክብላፈያኹም ኮይናና አልተረጋገኸ ሀዝ ብላዕል የጥልፉ የሚየሩ በችግር ላይ ችግር ነው ያለ በቃ ህዝቡ ምክንያቱም የሚበላው የለም የሚጠጣው የለም የሚቀመስ የለው በዛ ላይ እንዳይበቃው استراتم لجيه تالله يتبالي تاسرني عليه تقدني عليه إن دات الناجر أفتاكون أنا عليه. أديتها تون كزاربون أكرنا تسبت عفني ويتعبي شيء إدلو زبل عود ستيون يبولون خبز خافوا شكر كمتسون أكرني نتن ميداتات ناي تقرأي الزاربا خالي عند بلا أتبايت هزلون خالي تهزبي زغفر مسوء تخفيلو هو يلو هو تصاربو وهنا تصبح نقوه لكيابل لو يلو محتاجه ما يترفني خبز خاف شكرون كمتس أكرني موت أبتغيتك هنا الله سلازم موت نموتو أبتون موت مهلا وخبزي ترفه زغفر مسوء تخفيلو هو تصال لو إيدبل زي تركم زلو علامهم أيكونا هلكيتي أتخلو مسنابئنا نخدو أتخلو مسنابئنا نخدو نابئنا نخدو راسي أنغو تادخل نتي أبلع لي من سياتن هتساونتن بعبيو حزب تግራይ ዝወርድ ዘሎ ዘስካሕክ ሕገፍዕን በደልን ብሰንኪ መራሕቲ ወያነ ከም ምዃኑ መጠን ንረብሓ ህዝቢ ትግራይ ልኡላውነታ ንምውሓስ እዩ እናተባህለ ዕድመ ስልጣን ገበቲ መራሕቲ ወያነ ንምንዋሕ ዝግበር ፃዕሪ ቀንዲ ደራሲ ከም በዓል ጋዜጠኛን ኮሜድያን ስታሊን ዝዓይነቶም ብደም ንጹሃን ዝላገጹ ነጋዶ እዩ كاب هزبي لمينهم بزرخوا وجنزب اتنعوم تبهيلو استواصأ اب كندنا بقوم زخيد اب جبقوم انداوعلو بدم الرهاصنة مسكين زهبتمو سنع زينا اندا شرحو نتي زوت زلو حقن مشفان تبهيلو تمساسلتن ابايتا زيلو اندرامان فتيروم تدناغرو محسابهم بزيادة كوميديان كبلوم زبرك سمين اسكا نتا كاب حزب تግራይ ተላኢኻ ዝውፀት ድምፂ ጠለፋ ሬድዮ ንስማዕ እሞ ተመሊስና ናብታ ስናዕ ብኮሜድያን ስታሊን ዝቐረበት ድማ ክንዕዘብ ኢና በሎም ብጥይት በልዎም በሎም ከም ዝወርድ ዘሎ በልዎም ብጥይት በሎም በልዎም በሎም ዘይካየድለካ ኣለኹ በልዎም በሎም ክብላፈያኹም ኮይናና ወት የማናይ ፀጋማይ ቃላ ተመለዩ ኣወዲ فتفت كوي زملتك هذا لا تعركي فتفت يملتك هلا فتفت أب ثورة إرترا أتم قدايم سألتن غايزتنياتن معرضهم تقارلت زهاجمو معرضهم مدفعجين أقار سراويتن أب قرد فح بمخان بمباتات لك كماي آهي أب زبانو من نازنبه بزي معبول مسارحي سندات السندو فيديو تسجلوا حيالات مكرات ጋዜጠኛት يمنيرو أبز حلف ورر ويانون بتماثل الجباب ورساي نزل حدر تقبلوا سنداتو بوبوك سند رئينا أباد مر عبدو بكلو دمتو غاريا نمبسايدوني خوي هاي سمعني أزبل الدلو وابتع مراسو يقلو حيوت مدلا يتنقلو ويانا لك شعبيان هتمثل ليت مسمعات تسعرو صعري تاريخا قدلاو سرحيت قدلاو بهلتاتن قدلاو عدقتاتن زلو بمولقو اب جزار اساب موعال ناي هزباو جنبار بهلن طببن نعو تدريخا اب تقبرو قسي كاب قدم جميرو كساب سحج اوان زلون نسراويتا بقانقا هزباو جنبار ببهل هزباو جنبار بطبب هزباو جنبار بأسلالفا هزباو جنبار بزيماتات هزباو جنبار اندا قبر اتنكح نجزا ربسا لعلى هزباو جنبار جيرا خد سرع اتحاسب ودب
እትወድቆ ዘላ ፍሽለት ወይ እትኸዶ ዘላ መንገዲ ማዕረኽ እንደይ ውድቀት ምዃኑ ኣይተረዳኣን ልክዕ ንሻዕብያ ክመስል ምፍታኑን ካብቲ ሓደ ውድቆት እዩ ነይሩ ሎሚ ጋዜጠኛ ኮሜድያን ስታሊን አጀንዳ ሰሪዑ ንምትላል ረብሓ ኣብ ዲያስፖራ ዘሎ ህዝቢ ዝያዳ ቻነሉ ንኽዕንብብ ገንዘብ ንኽብሕት ዜና ተረኺቡ ቁራቦ ገንዘብ ሰሪዱ ዘስኣሎ ስእሊ ኣብ ውሽጢ ኩናት ንኸምስል ካብ ደጀን ኮይኖም ዝፍክሩ ሓለፍቲ ቀሪቡ ሓቂ ንኸምስል ዝፃዕሮ ፃዕሪ ከንቱ ምዃኑ እውን ህዝቢ ባዕሉ ዝምስክሮ እዩ ኣብ ኩናት ክትደፍእን ክትድፋእን ክትማርኽን ግድን እዩ ኩናት ዘመካሕ ኣይኮነን ንቕሓት ዘይብሉ ኩናት ብፅንኩር ኩናት ዘይሓለፈ ኣብ ልዕሊ ሬሳታት ክስዕስዑ ከለዉ ምርኣይ ካብቲ ሓደ ብርሰት እዩ ምሩኻት ምግፋዑን ካብቲ ሓደ ዘነዕቕ ወታደራዊ ፍጻመ እዩ ብቁንጣሮ ምሩኻትን ብዓመፅ ዝሓዝካዮም እሱራት ጌርካ ድማ ክትጀሃር ምፍታን ክትንየት ምፍታኑን እዚ መርኣያ ጅግንነት ዘይኮነስ ዕሽነት እዩ እስከ ናብቶም ምሩኻት ዝበለቶም ናይ ኤርትራ ክንዕዘብ እሞ ተመሊስና ፅንሒና እውን ንምሩኻት ሰራዊት ኢትዮጵያ እትገብሮ ናይ ኣሽከዓላልን ናይ እመኑን ዝዓይነቱ ስናዕ ዜናውን ክንዕዘብ ኢና ፍርቆም ማይቶም ፍርቆንካ ውፅኦም ማለት እዩ ፀኒሕና ከኢልና ሂና ካብ ጋሓቴላ ካብ ውሽጢ ኤርትራ ማለት እዩ ጋሓቴላ ዝበል ቦታ ኣላ ካብ በጌስና ሳብ ገልዓሎ ክትቀያር ኢሎም ሳብ ገልዓሎ ምጥዮም ማለት ገልዓሎ ምስ ባድሓና ነባዳ እዚ ዶብ ትክልተ ዶብ ናትና ናትኩም ኣብኡ ውሪዶም እታ ፍትፍት ትብል ድራማ ብደራሲ ስታሊን ዝቐረበት ከይፀንሐት ኣርእስቲ ቀይራ ናብ ኑዛዜ ወያኔ እያ ተሰጋጊራ እቲ ኑዛዜ ሕወሓት ግን መወዳእታ የብሉ የቁማሽት ህገ መንግስቱን እናፈርሰዋለን እያሉ አይደል ጨፍት ህገ መንግስቱን እዚ ክዛረብ ፀንሐ ሬድዮ ሒዙ ዘሎ ሓላፊ ዝመስል ንሓደ ብመስመር ዝተሸኸለ ዝመስል መስኪን ሓረስታይ ብዛዕባ ሕገ መንግስትን ፓርላማ ኢትዮጵያ ስብከት ይኽህቦ ንዕዘብ ዘለና የአማራና የትግራይ ህዝብ ጠላቶች አይደሉ በፍጹም አትፍራ በቃ የአማራና የትግራይ ህዝቦች ጠላቶች አይደሉ እነሱ እንደሚሏቸው አይደለም ብዛዕባ ሕውነት ኣምሓራን ትግራይን ድማ ይገልጸሉ የአማራ ህዝብ ጠላት አይደለም ጠላቶቻችን የድሮ ረፍራፊ ነደመቀ መኮንን ናቸው ንሕና ጸላእትኩም ኣይኮንናን እንዳበለ ድማ ስብከቱ ይጅምር ጸላእትና በዓል ገዱን ደመቀ መኮንን እዮም ይብል እቲ ዘገርም ዶክተር አብይ ዘይመልዓሉ ፍሽለት እቲ ድራማ በዚ ዝጅምር ነደመቀ መኮንን ናቸው ጠናስ ነገዱ ናቸው ነገዱ እዚ መስኪናይ ምሩኽ ሓረስታይ መግቢ ዘብልዕዎ እውን ኣይመስልን ክሳዱ ምስዝነነ ምንቕውን ኣያበለን ብተግሳጽ ሓንሳብ ክንዕበል ሓንሳብ ድነን ሓንሳብ ድማ ኮፈል ክብሉ ከሰራጥዎ ንዕዘብ ኣለ ጠላቶቻችን የድሮ ረፍራፊ ነደመቀ መኮንን ናቸው ጠናስ ነገዱ ናቸው ነገዱ እቶም ዝጠቐሶም ሓለፍቲ ኢትዮጵያ ናትና ተረፍ መረፍ ዝነበሩ እዮም ከዓ ይብል ንሶም እዮም ድማ ነቲ ስርዓት ናብ ጨቋኒ ስርዓት ዝቐየርዎ ዝኣስሩ ዝሓርዱ ዝጭፍጭፉ ንሶም እዮም ዘስምዕ ዓይነት ኑዛዜ ኣቕሪቡ ብሰንኮም ኢና ንዋረድ ዘለና እምበር ዶክተር አብይሲ ድሓን ነይሩ ዘስምዕ መልእኽቲ እዩ ተናዚዙ እቲ መልእኽቲ ብቐጥታ ንህዝቢ መሓራ እዩ ዝምልከት ምናልባት ጽባሕ ንግሆ ዘጋጠም ኣይፍለጥኒ እሞ ህዝቢ መሓራ ገለ ተደናጊጹ እንተመሓሮ ዘምስል ኑዛዘ ድማ ነበረ ዝኾነ ትውድብ ብዛዕባ ዝነበረ ውዕሎ ገምጋማ ክትገብር ከላ ወያነ ትገማገሞ ግን ብዛዕባ ዝቕፅል ሓሶት እዩ ኣብ ዝሓለፈ ግዜ 15-20 ዝኾኑ ክፍለ ሰራዊት ኤርትራ በብእዋኑ ተረሽኖም ተማሪኾም ቀቲልና ክብሉ ጸኒሖም እዮም እዚ ዝተጋነነ ሓሶት እዩ ምስ ተባሃሉ እውን ኣብ ገምጋሞም ናብ 5 ክፍለ ሰራዊት ካብ ዝወርዱ እንሆ ሳምንታት ሓሊፉ ብበራሕለ 5 ክፍለ ሰራዊት ሸራሮ 5 ክፍለ ሰራዊት ብሕሞራን ከባቢ በረኸትን 5 ክፍለ ሰራዊት
ተደምሲሶም ተማሪኾም ክብሉና እዝንና ነዚ ሓሰቱን ሰልችዎ እዩ ድሕሪ ዛ ሓፃር ፊልም እታ ከም ሴርየ ወይ ድማ ተኸታታሊት ክሰርሕዋ ዝሓሰቡ ዓለም ቆላሕታ ምስ ተለኣቶም ሓደ ነገር እዮም ዘንጊዑ በመንገዲ ኣፈኛ ወያነ ጌታቸው ረዳ ለይትን ቀትርን ኣብ ውድብ ሕቡራት ሃገራትን ውድብ ሕቡራት ኤውሮጳ ኣሜሪካንን ውድብ ሕቡራት ኣፍሪቃ ዝቐርብ ጥርዓን እንተወሓደ ኣብ መዓልቲ 3 ገጽ ዝሓዘ ጽሑፍ ዝተሰነየ ኣብ ኢዶም ይበጽሕ እዩ መልእኽቱ ድማ ንሻዕብያ ሓልውና ናይ ዶክተር አብይ ግን በዓልና ኣለናዮ ንኢሳያስ ይዕግሱልና ሻዕብያ ሰራዊትኩም ሓዙልና ሻዕብያ መኻይን ይንቀሳቐሳ ኣለዋ ድምፂ ተኹሲ ብወገን ሻዕብያ ንሰማዕ ኣለና በጃኹም ተኸታተልዎም ዝብሉ መልእኽትታት ብዘይ ዕርፍቲኦም ዝስደዱ ነይሮም በዚ መሰረት እውን ኣሜሪካንን ምዕራባውያን ክሳብ እዛ ዕለት ሳተላይቶም ካብ ርእሲ ኤርትራ ወይ ካብ ሰራዊት ኤርትራ ፈልየሞ ኣይፈልጡን እዮም ነፍሲ ወከፍ ሰራዊት ኤርትራ ወላውን ንኽሸይን ሩባ ንኽወርድ ብደቂቑ ምስልኻ ዘርኢ ቴክኖሎጂ ዘምጽኦ ምዕቡል ሳተላይት ኣብ ርእሱ ተተኺሉ ይርከብ ነዚ ሓቂ እንዳፈለጡ ኣብ ዓዲ ዳዕሮ ብኮንቬንሽናል ኣጽዋር ተደብዲብና ምባሎም ከምዚ ዝበለ ሓሶቱን ምምሃዞም ዘገርም ጥራይ ዘይኮነስ ንወያነ ኣብ ትሕቲ መሬት ዝቐብራ ጠቐነያ ብገዛ ኢዳ ኣሊማ ነቲ ብረኣያ ስላሰ ዝተፈጠረ ፍጡር ትግራዋይ ይኹን ካልእ ዓሌት እግዚኣብሔር ዝፈጠረ ህይወት ብኸንቱ ክትጠፍእ ከም ዘየብላ እዩ ቅዱስ መጽሓፍና ዝምስክር በዚ መሰረት ድማ ኣብ ልዕሊ እቲ ንጹህ ህዝቢ ዝወረደ ፍጻመ ኣዝዩ ዝሕዝን ከም ምዃኑ መጠን ነቶም ዝሞቱ እግዚኣብሔር ምስ ሕሩያቱ ኣብ የማኑ የስፍሮም ኣትኸሎምስ ናብኢና ንኸዶ ኣትኸሎምስ ናብኢና ንኸዶ ናብኢና ንኸዶ ናብኢና ንኸዶ ረሲዖዎ ወደታ ዝኹሉ ሓይሊ ኣየር ኤርትራ ኣብ ግዜ ኢትዮ ኤርትራ ውግእ ዝነበረሉ ኣብቲ ንምፍጣርካ ዘጽላኣሉ ዝነበረ እዋን ሰብን ሓጺንን ተላቲሙ ግንባር ዘፍረሰ ሰራዊትና ሽዑውን እንተኾነ ኣብቲ እዋንቲ ነፈርቲ ወያነ ከም ድሌተን ክዕንድራን ቦምባሃትን ክዝነባና እንከለዋ ድፍዓትና ክኩዕታ ከተማታት ክዕንዋ ኣብ ሰብን ነዋትን ከቢድ ሓደጋ ክፍጽማ እንከለዋ ዓለም ብሒም ኣይበለትን ኮይኑ ግን መንግስቲ ኤርትራውን ንሕጊ ጥሒሱ ግብረ መልሲ ክህብ ይበለን እንታይ ደኣ እቲ ብዲሲፕሊን ዝተካህነ ዝተመስገነ ሰራዊትናን ሓይሊ ኣየርናን ሕጊ ጥሒሱውን ተሃኑ ከውፅየ እንተበለ ሕጊ ሻዕብያ ገጥ ኣቢል እዩ ዝሓዞ ምኽንያቱ ትእዛዝ እዩ ክሳብ ዝኾነ ሓበሬታ ዝወሃበካን ክሳብታ ናይ 0 ሰዓታት ተኣክል ዝኾነት ነፋሪት ኤርትራ ብትእዛዝ ይኹን ብኢድ ዋኒና ተበጊሳ ንድፍዓት ጸላኢ ዝሃረመትላ ዕለት እውን የላ እዞም ናይ ሰብ ፍጥረት ዘይብሎም እምነት ዝጎደሎም ንሰብ ከም መናኸሲ ዕንጨይቲ ቀይሮም ከም ድሌቶም ክናገድሉን ከሳወሮውን ምርኣይ ልዕሊ ዝኽወርዶ ዝኽእል ነገር የለን ህዝቢ ትግራይ ብሻዕብያ ምሽቃጥ ገበንካ መሕብኢ ክትጥቀመሉ ምፍታን ሓራ ዘውፃካ እውን ኣይኮነን እቲ ህዝቢ ባዕሉ እቲ ቦምባታትን ተተኮስቲ ካበይ መጺኦ መን ይሰድሉ ስለዝፈልጥ ሓርነቱ ባዕሉ ክእውጅ ኣለዎ መናእሰይ ዓዲ ዳዕሮ ኣሰር እቲ ንጥፍኣት ዝተበገሰ ሕወሓት ምስኡ ስለ ዘይዓጠቑ በዚ ደብዳብ ኣሰናቢድካ ከም ዝዓጥቁ ምግባር ንጥፍኣት ከተዳልዎም ምፍታን ሽርሒ ወያነ ዘይፈለጠ ገና ካልእ መዘዝዩ ዘኸትል
أتخلوا مسنابئنا نخدو أتخلوا مسنابئنا نخدو نابئنا نخدو نابئنا نخدو راسي عوادة تاز كل مسوات هوحات نزل خمس زبالة زسكحكح دبداب شعبية فتيماتو هتبل قرب كتحنخون أي كألت مخنياتو يعلي عسان حمشتن مسائلات ناب إرتراف تونجفون كلا بزعبا سبب نواتن أي حسبتن أكواداء بكين بكالن كرحنتن عويرا كمماوي مسائليا استخصص. Well, we begin with breaking news and a dramatic escalation in fighting in Ethiopia. At least 3 rockets have been fired from Ethiopia into Eritrea, potentially widening the conflict. Diplomats in the region say 2 of the rockets hit the main airports in Eritrea's capital, Asmara. It comes on the 11th day of fighting between Ethiopian government forces and leaders in the Tigray region. The Tigrayan People's Liberation Front had earlier threatened Eritrea. We will conduct missile attacks to foil military movements in Massawa and Asmara. We will ህዝባው ግንባር ከም ትንሳስ ገበረቶ ዕሽነት ክደግም ኣይመረፀን እንታይ ደኣ ልቢ ይዕብዩ ዝምልከቶ ኣካል ወግዓውነት ንኽለብስ ብሕጋዊ ኣገባብ ጥርዓኑ ዘቕረበ ምኽንያቱ ፅንፅያው እንትኹን ናብ ሓንቲ ልኡላዊት ሃገር ነፊሩ ክኣቱ ከም ላምስያ ዓጊቶም ዝሕዙ ኣለዉ ወያነ ግን ዓገብ ዝበላን ስለምንታይ ኢሉ زحتتا أكل أين بلد. But eyewitnesses said that the missile that targeted the Ministry of Information did not actually hit its target but fell outside the building. We don't have any word on casualties, but what we know is that this is a huge escalation of the conflict that has so far been restricted to the borders of Ethiopia and particularly to the Tigray region. Now it has crossed international borders and it is something that could bring in Eritrea into the conflict. إذن هالك بوليتيكا زي سرح حزب أو جنبار غران جهران جبر أي مرسل نفرتي العلان نتقراي كدمس سعيون أي بلد شعبيا تمالوكوا بتزسك حكح جبن ناي ويانا ملو عدل نحلو زي جبرو لو ميك جبرو يلكام حساب شنتي نزل خمرازن زيك الرئيسي نزل هلكتزي ريو عينو زي نكح تقراوين تلو سبسل زخنت راي حمار يخا عقب مبال زي كونس حلنا لبنا تبعت نسلز تقلب نمسايو وردتاتو خبل هزب تقراي كم سبون ناس انتو اوجو بحرنت بسلام وفيروك اتو سلزلو نزع عمات الزخنة من شروق قرن افريقيا زخنة حوحات بترخ قاومو له أتخلوا مسنابئنا نخدو أتخلوا مسنابئنا نخدو نابئنا نخدو نابئنا نخدو راسي عنغو حوحات اب حتو نخملت قبل ابزي وصو جيجا كم معلتنا معلتي يقسقسانا ثم 17 عمد بسوز تقالسو كم كانت شحيخو تاريخو بليلو هزبو أطفئو بطفئ زلو دبي زي اللو كبرتاتن لأولونتن بزبل بسمس اتتمال زتالو هزبي سلام كجبر ينتبلون سلامتين بسلام آتهم يحرز كل خساران عنوتن هلكيتن نخيب بحالو سام ودعتا هك على سوز حسوي مزمسو إذا جن نربح مني كونتات وقع حوحات إنها تتسنك قيمة سعر كن لو أوطن قد النبرة عالم كندزز أكل تسمام إذن محبا قدفو من حد حدوم يقوادلو زبت مسل كبار عطوان كابز نبرو آمنا نتسنك رخدر نبرت قبارن تريتن زميت كوناي تخالن زبلع تساينو تريتن أقرابن سنة هو حد يلا بيلا خفتر سلزلو
دراما فتيرو نشعبيا قده كجبر كم مزازم الشجور دما قبره كان تسألائي هزبي بعلوغ نسوح وحات هزبو تسألائي فترة دما الدنبرة نتبع علم سنعهم ذهبوا حسور مقبال زلمة هزبي نزون كم آمنوا يقبلوا يبن مبال شعبيا انتبلون أي حانقون زي نهزب تقناي تبيت نعقتي نفرتي إرترا كم زدبدبا انتا جبتات لكم انت زبهالون تقربوا جبتات ردي أبسمايز الله نفريد من كري أخذ ردو نقر ساعدو نبتفر روكت أون شفنا انت يلومنا هو سيدكم عدوكم ينبلو مدسي لومون نو تقاقينا نيرنا أي سيرنا انت بلوناون هو ترائلنا إنا ثمنبل مخنياتو نبتفر كيدو خرقاك الزخل أكال يبلنا زبلونا حرى مبال ترائيو ويانون تماثلين هزبا أبكم زعينة حشوين صوتانيا يتياتو تركب أتخلو مسنابئنا نخدو أتخلو مسنابئنا نخدو نابئنا نخدو راسي عوادة تاز كل مسوات ويانا أبزهل كتزي كم ما يترى حصتهم زتقاملو فورمولا انترلو سراويت شعبيا ووغن جنبار برحلي حموش تخبر سراويتو سم راحتو سلز دبستنالو أنصر تيرو تبدأ فتيمو قبلو دما تمرتو عيم تغربو إذا أبلع لحزب تقراي زي ودا تقطعت هالدراما زفترت حوحات موصن متصاوبو سلسة أنا دما أموتو نزب السرعات نخندي حزبي مسي هلاقيو نسلام أمين إلو قبل زقل زي تفلت ميستري إنه دما بجنبار برحلة إلو زقربا مروخات زي إرتراوان كنصهم إرتراوان كبل زستجدد من الباتون زتشوي إرتراوان أمانجو أمهلو جدني تحفرة السب 4 تأثير حجوزن كسا أساس بيه حزب عفر أبي جيبوتي أبي إثيوبيا أبي إرترا كباب مريت تجرايون اللون نزد ما ويانا نتوم ترف درج نبرو وجوجو موزب حلو شفاتو بعلو زشت أمي كبر حلا ساب مريت إرترا زلو فريلي كنديو بين أبيلهم كيرخبو يلا خابتم مروخات إرتراوان يلو زقربهم حدا خاباتهم زموتو بزحات يوم كبل قبل السنو سمعنا نرجع زموتو بزحات يوم الفيه بلهم درجة خلو سرايت ميتي مجيت كيف أو بزحات ميتي بزحات تايم بزحات سرايت زنبرة مسانا سرايت زنبرة ولا نكال أرتا زنبرس بزح سميتي أبزسو مالي هذه سرايت ቋንቋን ዲሲፕሊን ሰራዊት ኤርትራ ሉዝብን ሩምን እቲ ኣብ ምክልኻል ዘሎ ይኹን ዕቑር ሰራዊት ነቲ ገድላዊ ባህሊ ኤርትራ ካብታ ቀዳመይቲ ለይቲ ዝሰለፈላ ጀሚሩ ላዛ ገድሊ ኣብ ውሽጢ መንፈሱ ሰሪፁ ምስ ደሙን ዓፅሙን ተዋሂዱ እዩ ቃላት ገድላዊ ህይወት ከም ድራር ለይትን ኣፀዋውዓ ሳጎታት ሰራዊት ኤርትራ ኣብ ውሽጢ ሰሙን ከም ልሙድ ተጸኒሑ ኣብ ኣእምሮ ዝሰፍር ውልቃዊ ስንቂ እዩ ሰብ ኣብ ብቕዓቱ ይኹን ዓቕሙ ክፈላለ ግድን እዩ ኣብ ትብዓቱን ድኽመታት እውን ከምኡ ኣብ ነፍሲ ወከፍ ዓብዪ ንእሽቶ ግን ዝርአ ዘይርሳዕ ባህሊ ኣሎ እዚ እውን እቲ ኣብ ልሳን ምስትንሓግና ጠቢቑ ዝተርፍ ለሃጃና ለሃጃ ገድሊ እዩ እዚ ድማ ከም ድሌትካ ተድምፆ እምበር ወልደፍደፍ ዘብል ኣይኮነን
أبجدلاوي هوتنا كبرتاتنا اللونا نجلا كابتم كبرتاتنا سراويت إرترا نسوقاتو بفتم ما يتوت بالقال هيوتصل ولا يسلم ولا يدونا بصلاة يحب ولا يمارخ بجيجاون زي المتصا قال انتلا سوقت بالقال كاب تاريخنا استمحرنا ينجر انتلو أبزخدك خيلك نسوقاتك بسوق رأخات لومبر نسوق موزيلك وي ميتو إلك أي تسوعنيها أي تدموصنيها إتي أبو تهرنا زي نبران بتغسراوي زي حالفة هاب تاريخ زرحة أطرايو كم زخبل زخبل تزيلو أبو يستناوز أزن برحافش ودنا يكون سيفي الحبرة سبنا كمان بأقباب سوفو اندابليو زد متو بخبري بقى متقعد مستخفته بزا بزيادة على جوه بزيا دفاع بزيا هوني لومنا أو مسكونا سوم قدي فومنا غير ما دي تماز سوتولن تمريسهم تراني ما ينورن دحرت ملسكن دحرت كا متيوم حسابنا مالتي تماري هنا كود فزي قدر السرير حنزة شبا زيدك اسكت في الخنزة يقوم زيادة الجيجان بكا تولي دلا مبار يبلتا تزجرم أبز إسران شوعتن عمتات من قستنا حيان مدلواتن تري المتصنعات يجيرو وكل زي قلت سنكن كم وترو نفسه عدلت يجي تاريخوان صلاتنا عن نفسه وكف يهسس قبرو عبيد الهرت سلس محرنا سراويتنا من قستنا بزعبا عدقن سنكون كم لمون حبتمون دلجلونا يفلت يترفلو أبزي أي سلام أي كنات زمن أبتنكر أمانون حالنا عسر تنكرلو منبان برتن بمحير بركت على أي محمشاش أهايد كان بوبخان وديخا كبابيخا معديخا أخا نتسألأي ببرتو تباحلو كابز موتو ترف سألأي برت أريخا تدرع جمنرك لوم بدأ كم يجيو سراوت إرترا برت يبلون تباحلوس حاد برت حموش تسب هو غازة سيدلوني خوي هاي سمعني زبل الدلو وابطع مرها سوي قلو حيوت من دلاية تنقخلو على حالم جيتا نايت مالي أتورارات نبرت أقل لي خوي رسع واسوس ندايبل خمس حالة فرد ما يحمل لي بالقلو من دلاي قبل